اے مئے قد مردم نہ۔ تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ آ پہ تو عذاب ایں۔ تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ آ پہ تو تکلیف ایں۔ تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ تئی واسطہ نہ ورگے ءَ، نہ شامے ءَ، نہ ناری استے۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچا استاد عارف بلوچ سوشل میڈیا یک وائسے شنگ کتگ ات کہ مبارک قاضی، مسلم حمل و مناج مختار مئے قدیں مردم نہ انت۔ ہمے درگتا ڈاکٹر حنیف شریف سوشل میڈیا یک وائسے شنگ کتگ کہ تو 14 اگست ءِ پروگرام ءَ روئے، برو، ترا کس نداری، بلے قدے کہ تو گپا کنگا ئے، بچار قد مارا نیست۔ اے قوم ءَ ترا ہم عزت داتگ و ہمینچو عزت مبارک قاضی ہم رستگ۔ اے چیز ءِ جسٹیفائی کنگ شریں عملے نہ اے۔ آ دگہ چی گوشی، گڑا بیا اشکنیں وائس ءَ، بلے وائس ءِ اشکنگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتی۔ نوں اے، تو اے گوشگ لوٹے کہ مناج مختار یا مسلم حمل منی گلوکاری ءِ قدیں مردم نہ آں؟ اگاں تو اے گوشگ لوٹگا ئے یا خاندانی بنیاد ءَ تئی قدیں مردم، تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ آ پہ تو عذاب ایں۔ تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ آ پہ تو تکلیف ایں۔ تو ہما مردم ءَ را بے عزت مکنے کہ تئی واسطہ نہ ورگے ءَ، نہ شامے ءَ، نہ ناری استے۔ تو بایدیں آئی ءَ را بے عزت مکنے کہ آ اے واسطہ زندگ ایں کہ تو عزت بہ بئے۔ عارف صاحب، ما انگا حقاں اگاں ترا 14 اگست ءَ 23 مارچ گانا مانا رسی، برو بیجا، مسئلہ ہی نہیں۔ چونکہ ما تئی ما وقت گوازینت، تو شریفیں بزگیں انسانی ئے۔ برو گانا بیجا۔ بلے دو کار مکن۔ یک ایشیں کہ عارف صاحب، تو غریبیں مردمے، من غریبیں مردمے، تو غریبیں فنکارے، من غریبیں فنکارے، مارا ترا قد کجیں، یک قومے غلامیں، یک قومے بزگیں، یک قومے ذلیلیں، یک قومے واریں۔ ہما مردم کہ آ اے واسطہ گانا جنگا رو کہ یکے منی دست و پادا مبندی، ایر قد کجیں۔ آ، اے ہستیں کہ مہر و محبت ترا باز رستا۔ مہر و محبت شاہ جان داؤدی ءَ باز رستا۔ مہر و محبت قاضی صاحب ءَ باز رستا۔ مہر و محبت مارا رستا۔ قد مارا نی سر۔ گلوکارے تو چکسے مزنینی ئے، ایشی ءَ منا چہ تو شتر زانے۔ انسانے تو چکسے مزنینی ئے، ایشی ءَ چی شتر منا تو وز۔ ما بزگیں، مارا قد نی۔ مڑاداریں واجہاں، بانکاں و سبزاں، عارف صاحب سر گپ جنگ منی واسطہ ارزان نہ، منی دوستیں مہربانیں انسانے۔ یک عمری ات تر تفشتگانی منی وامدارے، وامدارے۔ ہمے زمانہ کہ مردم مرگا ہاں، کس وتی لوگا نہ، کس استی وتی جاگہ نہ، سجے استی قوم وامدارے۔ عارف صاحب کدی کدی یاد اتک، ما آئیے وامدار، ما خیر انگا وامدار نگا زندگی استی۔ عارف صاحب شیں کہ منا زر رسے، من تئی واما ضرور دیں، بلے عارف صاحب، مجبوریں مردم، بے وسیں مردم، ہر کس کہ وتی اختیار ءَ نہ ایں، آ بایدیں وتی مجبوری ءَ را، وتی بے وسی ءَ را جسٹیفائی مکن۔ چو پارلیمانی سیاستدان دنیا ءَ جسٹیفیکیشن دیگا کہ ما چیا سیاست کنگا ہاں۔ چو ہمے مردم کہ سرکار ءِ مردماں کوہ ءَ رواں، بلوچاں جناں، بلوچاں کشاں، لوگا کاہاں، وتی لوگا جسٹیفیکیشن دیاں کہ اگاں ما اشاں مجناں، ما اشاں مکشاں، سرکار ءِ کرا مئے نام استاں، سرکار مارا جاں، مارا کشی، ایشی چہ پیسر کہ منا یکے بکشی، من شمئے خاطر یکے کشگاں۔ یکے اسے سرکار ءَ گونیں بلوچ ءِ دلاری ءَ کنگا، ایشی ما ہمے بیستیں سیئیں ہزاریں کلداراں داں، ما اسے شمئے لوگا چلائینگا، وتی لوگا ما چلائینی، سرکار ءِ گوما مرینگو۔ یکے وزارت نہ کہ من ہمے زمباد گونیں، ہمے زمباد ءَ من کشگاں، اگاں اے زمباد ءِ توکا من سرمچاری گندی، ایشی حالا سرکار ءَ مدی، سرکار منی ہمے زمباد ءَ با، زمباد ءَ پچگی۔ اے وڑیں جسٹیفیکیشن باز آں۔ بلے مصیبت چی ایں؟ مصیبت اش ایں کہ کے حق ءِ سرا ایں، کے ناحق ایں۔ اگاں تو حق ءِ سرے مردمے ہمراہ ئے، وتی زمباد سوچگ بی، و اگاں تئی لوگ سوچگ بی، اگاں تئی چک جنگ بی، اگاں تو جنگ بے، اگاں تئی مال روتیں، بلے تو حق ءِ سرا ئے، راستی ءِ سرا ئے۔ تو اصل مردمے راست ئے۔ تو ناحق ئے، تو ظالمے ہمراہ ئے، تو قبضہ گیرے ہمراہ ئے، و تو استیں زر کمائینتا، دولت استیں، لاپ مستر کتا، گاڑی چاراں، گاڑی پنچاں، بلے تو ناحق ئے۔ ہچ قسم دین، ہچ قسم مذہب، ہچ قسم اخلاقیات، ہچ قسم ازم اے ایشی ءِ حق و ناحق ءِ فرق ءَ را کم کت نہ کن۔ ہر کس کہ ملکاں ایں، آ ناحق ءَ را صرف اے واسطہ گونیں گون کہ حق ءَ را نقصان مہ بی و آئی ءَ را نقصان مہ بی، آئی ءَ را ہچ مسئلہ نہیں، منی جندے کرا ہچ مسئلہ نہیں۔ یک مردمے کہ آ استیں زان، من پلان، من بی اینڈ are ءِ ڈائریکٹر ہوں۔ پاکستان ءِ 14 اگست ءَ من بی اینڈ are ءِ ڈائریکٹر ہوں، من مرویں پاکستانی استی، منی نوکری ءَ براں، منا ذلیل کناں، وار کن، رو، خاموشی ءَ رو، ہمودا نندی، چاریں گباں، چاپی جنگو در کے وتی لوگ ءَ ہچ نگوشی، منا کرا اجازت انت۔ یک مردمی چاری کہ منا استیں، منی یکے مثال زاول ایڈٹ ایں، زاول ایڈٹ چاری کہ ڈاکٹر مالک منی ہمسائگ بوتا یک زمانگے، نوں لڈتا شتا۔ ہمسائگ بوتا زمانگے، ما من ورنا بوگاں، مزن بوگاں، اگر کہ نوکری و نی کاری، نی دندئی، نی ہمیشی استی مردم، مردم ڈاکٹر مالک را اوٹی داں، نامی نگی، گپی نگی، دگہ زندہ بادی، مردہ بادی نکن، اوٹی داں، نوکری داں، بلکہ مارا جنگلات جاگہ یہ پوسٹی داں، فشریز جاگہ پوسٹی داں، ما انگا حقانی پرواہ نہیں۔ کسی اگہ سرپد بی کہ بلوچیں جنینے، بزگیں جنکے، بزگیں ذلیلیں، واریں، کوئٹہ سڑک ءِ سرا کپتا، اور ءِ سرا کپتا، سرد ءِ سرا کپتا، نندگ ءَ کشا گوزی چماں آ نیمگا کن، دلی سچی، دلی سچی، چماں آ نیمگا کن، گوزی رو، دلا گوشی کہ منا لعنت ایں، بلے من ہچ کت نکی، منی چکاں، منی خاندان چلائینگی ایں، بچک من را داتا استیں وانگا، اسلام آباد ءَ چیز، من انگہ جسٹیفائی منی کر، من مسئلہ نہیں۔ بلے ہمے مردم بے وضاحت شروع بکن کہ ہاں، ما وئی گونڈو کہ سڑک ءِ سرا کپتگا، روڈ ءِ سرا کپتگا، اے پرچا کپتا؟ اے بروتی لوگا، اے ضرور استیں گورنمنٹ ءَ جنگا ہاں، اے ضرور گورنمنٹ ءَ نقصان دیگا ہاں، گڑا اے جسٹیفیکیشن ہی کن، گڑا اے غلط ایں۔ گڑا من مجبور ہوں کہ اے درگت ءَ گپ بجی۔ ہمے زاول ایڈٹ بہ کہ ما ووٹ دیگوں کہ ڈاکٹر مالک استیں، اے بلوچستان ءَ را آباد کن، بلوچستان ءَ را سیٹ کن، بلوچستان ءَ را حق ءَ داں، گڑا ما مجبور بھی زاول ایڈٹ خلاف گپ بجی کہ ڈاکٹر مالک وتی پوری کیریئر تو کہ بلوچستان آباد کت نہ کو۔ بید وتی چار سیاد وتی پارٹی تو کرپشن و سوسائٹی ءَ راستے پرشت و پروشی تو کارگا دگہ ہچ کتی نہ کتا۔ اگاں ہمے مردم بہ اے گپ ءِ وضاحت ءَ شروع بکن کہ آ من گانا جنگ ءَ شتا کہ من دست و پادا بنداں، من مرچی شتا، باندا رہیں، پوشی رہیں، تو جسٹیفائی کنگا، تو پازیٹیو کنگا، تو ایشی مطلب گوشگا کہ ترا ہچ احساس نیست کہ تو حق و ناحق ءِ تہا کئی فیصلہ کنگا، گڑا مسئلہ مانگیشاں۔ ہمے واسطہ ما اے چاریں گپ گوشتاں۔ منی دلا چونا، اے عارف باندر 14 اگست گانا جو پرکی نہ کبی، 23 مارچ گانا جو پرکی نہ کبی۔ بلے بایدیں بے وس بی۔ وتی گال و گفتار ءِ ہمراہی ءَ وتی عمل ءِ ذریعہ ءَ زانگ بی۔ ما درائیں گلوکاراں گوں، گشندہاں گوں دستبندی کیں، بایدیں آناں کریکٹر بی بی، بایدیں آ کدی کدی لہتیں محفلاں ریجیکٹ بکناں۔ اگہ دگہ وڑا گوں دستبندی کیں، بایدیں آناں کریکٹر بی بی، بایدیں آ کدی کدی لہتیں محفلاں گوں دستبندی کیں، بایدیں آناں کریکٹر بی بی، بایدیں۔